ادا هل ته بابا کي چئون اسان کي جڳهه ورهائي ڏي. ها هلون ٿا پر چئجانس تون. نه نه تون وڏو آهين نه. صحيح آ هل هل مان ٿو ڳالهايانس. اچ ته بابي کي چئون ته اسان کي جڳهه ورهائي ڏي. هاڻي اهي ڪراڙو ٿي ويو آ. هلي آ هلي آ. بابا السلام عليڪم. وعليڪم السلام خوش آهيو پٽ؟ ها بابا سائين خير آ. اسان کي اڄ پنهنجي ملڪيت ورهائي ڏي. ملڪيت ورهائي ڏيانو؟ ها بابا. هاڻي ئي توهان کي ملڪيت جي لڳي آ، اڃا توهان ننڍڙا آهيو. هل صحيح آ، پر هاڻي مان توهان جو امتحان وٺندس. پهريون توهان کي مان ٿورڙي ملڪيت ورهائي ڏيندس، سمجهيو؟ ان کان پوء توهان جي امتحان ۾ پاس ٿي ويو، پوء مان توهان کي سڄي ملڪيت ورهائي ڏيندس. فيصلو منظور آ؟ ها منظور آ با. هاڻي نلڪو تنهنجو آ. ها بابا. ۽ ليٽرين تنهنجي آ. صحيح آ؟ هاڻي توهان ٻه ڏينهن، پنج ڏينهن، چار ڏينهن پاڻ ۾ هلو، ڏسان توهان ڀائر پاڻ ۾ صحيح هلو ٿا. پوء مان توهان کي سڄي ملڪيت ورهائي ڏيندس. پنهنجو بار لاهيندس. صحيح آ صحيح آ. هاڻي ٻڌ ادا، هي نلڪو منهنجو آ. مون کي بابا ڏنو آ وراثت ۾. صحيح آ. تنهنجي گينڊي آ، هاڻي تون پنهنجي گينڊي سنڀال، مان پنهنجو نلڪو ٿو سنڀاليان. هاڻي ادا هيء گينڊي تنهنجي آ، هاڻي پنهنجي پاڻ سنڀال ڪجان. هاڻي نه مان تنهنجي گينڊيء ڏي ايندس، نه تون ئي منهنجي نلڪي ڏي ايندين. صحيح آ؟ ادا به ڪونهي ڪو، مان تڪڙ ۾ وڃي ويندي چئون نلڪي تي. ادا ايندو ته مون کي نه وڃي چوڻ ڏيندو. هوء، هي نلڪو منهنجو آ، وڃي پنهنجي گينڊيء ڏي تڙ ڪر، هيڏي نه اچ. هلو هتان ڦٽ. ادا به ڪونهي ڪو، وڃان وڃي گينڊيء تون ٿي چئون تڪڙ ۾. خبردار متان به منهنجي گينڊي ڏي آيو آن. پنهنجي جهڙي نلڪي ۾ وڃي هنگ. هل هل ٽورو نه وهي وڃئي. No, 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 no.